السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة قالوا أتتخذنا هزوا قال أعوذ بالله أن أكون من الجاهلين. قالوا ادع لنا ربك يبين لنا ما هي قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون. قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين. قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن البقرة تشابه علينا وإنا إن شاء الله لمهتدون. قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون. وقال الله عز وجل في مقام آخر ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون.
قال النبي صلى الله عليه وسلم الصبر عند صدمة الأولى. کریما ببخشائے برحال ماں کہ ہستم اسیر کمند ہوا، ندار مغیر از تو فریاد و راس، تو عاصیارا خطا بخش و باس، نگہدار مارا ذرائے خطا، خطا در گزارو ثوابم نما. بلغ العلا بکمالی کشف الدجا بجمالی، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمدی. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، اسٹیج سرے نشتگیں موجودیں، منی محبوباں، خصوصاً منی دوست واجہ ابراہیم صاحب، بہار علی بہار، واجہ لالا عبدالرشید صاحب، اسحاق صاحب اور پنڈالا نشتگیں چوکو فرزند آئیے اور عیدگے میں محبوب اور پرددارین محترم و معززین ملی گوشداروں کے مات و گہارا، مروچگین ای پروگرام شمع خدمتا ملالا عبدالرشید صاحبہ بیک شکرانے یہ نیتا کہ آئیے نماز گارا اللہ پاکا چھے یک مشکلی اچھی بچارین تگت، تو ای اللہ بنائیں شکر گزاری کہ انسان ہمیشہ اللہ شکرہ ادا بکنت اور اللہ مسترین شکر امشنت کہ تو اللہ ترانگا بکب، اللہ حمد و سنا بیان بکن، اور گوہ میں دعا کہ اللہ ای پروگرامہ کامیاب بکن، میں کسترین نبیل جان آرہ اللہ پاک اروڑے سکی و سورین چی بھی بچہ رینات، اللہ ای عمر تو کا برکت مام بکنات اور ای لوگے تو کا اللہ رحمت برچاتا، اللہ پاک میں گوش میں درسی نانی مغفرت سبب بکناتی پروگرام آرہ دعا بکنیت کہ اللہ پاک شیعہ سراتان دور سے دور بے پیلائنات، اللہ پاک مناو ترا صحیح مانہا دین محبت نصیب بکنات. منی عزیزہ مشروم دیما قرآن شریف اچھی چند آیات تلاوت کت، اے مختصر وقتے تو کا زیادہ انشاءاللہ مشروم وقتہ نہ بری، لیکن ہمیں چونکہ گب بھی انشاءاللہ
شمی دیما حق کارا پیش کرنے کے کوشش کہیں توجہ سرا اللہ قرآن اللہ پاکے احکام آتا اللہ گب پانگو توجہ سرا وطارا محتاج سمجھ کر گوش بدارت انشاءاللہ اللہ پاک منیتی زندگی تو کا وحدے کے اسلام بیارت دین سچائیت و حقانیت بیارت انشاءاللہ من تو دنیا و آخرتہ کامیاب با ہمیشہ یہ گب بار بار جنک بوگا ہمیں گشم دیما کہ ای دنیا صرف یک مسافر یہ رہ گزی جا گئی الدنیا سجن المؤمن و جنت الكافر دنیا صرف اور صرف مومن واسطہ یک جیل خانہی اللہ رسول فرمائیں اذا تو مسافری ہے کن فی الدنیا کانک غریب او عابر سبیل دنیا ہمیں وڑ منن جیسے کہ تو یک مسافری بے یک درامدی بے دنیا تو کامی وڑ منن جیسے کہ تو ادا بلکل تی دل و نلگ گائیں بس تو سفر تو کا ہے اور پکر تی کو سفر آئیں اگر ای حالت تا من تو ای دنیا گوما بکنا بڑا حقیقت منوی تی سمجھا کیت اگر خدا نخواستہ من تو اشی اولت بکنا کہ مارا ہمیشہ ای دنیا نندگین ہمیشہ ای دنیا بس نو مارا یلا دیو گی نائن و تی سجین ذہنیت و فکرہ اگر من تو دنیا اس را استعمال بکنا بس دنیا خاطرہ 24 گھنٹے ہوتی زندگی اگر من تو ضائع بکنا تو یقیناً ایک کوئی عقل مندی نبی چیا کے پمر پرتی لوٹگا چی دنیا منیتی نبی آروچ کے منیتی چس کنگے روچ بیت بڑا آروچا جست نکن کے ترم ہم ببری یا مبری آروچا مناو ترا چی اجازت نگیت کہ آیا من ترا بداری کے ادا ترا لوگ اس ترا جاگ اس ترا دکان اس تی چکنگا سور نکو دگا یا کہ فلان کار تی پش کپتا فلان مسئلہ پورا نہیں فلان لوگنگا مکمل تی تیار نہیں لہذا تی سور جنگا داتگا تینگا سونارے کر رہا تیار نیا تینگا نیت کگا تو انگا گوشا نکو دگا انگا تو استعمال نکو دگا من ترا موقع نہیں ترا ٹیم نہیں تو یکبری وطی سور رہا استعمال کان بلی تی دل سیرو کان دل پر بھی گڑا من ترا بری چونائن اللہ پاک فرمائنی من ترا اچانک تو صحیح نہ بے وقت کے وابا ترا بری تو صحت مند و سلامت من ترا بری بیماری نام و نشان نی من ترا بری تندرست تو بالکل توانا ہے من ترا بری منارا ضروری نہیں کہ من ترا بیمار بھی کہیں بھی بری ترا دگے یعنی مسئلہ بھی تو بروے نا نا من اللہ حکم بس یسالونک عن الروح قل الروح من امر ربی یہ اللہ رب حکم ہے رب حکم کے اتک بس خلاص نو انسان مرت شیخ سعدی رحمت اللہ علیہ موت سرا بہترین شعر جتا چدو وشترین شعر من کدی ندیس کے شیخ سعدی موت بارا جتا انسان یعنی اچانک مرد یہ عجیبی چیزی فرمائنی شخصی ہم شب بر سر بیمار گریس شخصی ہم شب بر سر بیمار گریس چو صحب آمد مرد و بیمار بزیس یکی سجی شب پتی براتے سر نشتو گریت براتی بیمارت لالا بارے تو چونو بے بیتو منی زندگی نبیت بیتو منی روچان گوازین نہ کہیں بارے تو چون وشو بے کدی وشو بے سجن شب گریتی صوب کے بو اما بیمار وش بو امی مرد جن موکے سیات مندت سلامتی برات مر تو بیمار وش بو تو پرا جنازہ شد اے اللہ کارم بچار میرا گیا آرہا بچت آرہا کہ میرا گی نیا مرت لہٰذا ہر انسانی بھی سمجھی کہ منی موت اچانکن اور کوئی مردمتی موت بارہ ذات نکا
وقتی کہ تو ذات نہ کنے گڑا اشیے تیاریہ بکاں اشیے فکرہ ببو اچانک موتو کے تو درو ختم بھی گڑا اچانک موتو کے سجے مسئلہ گڑ بڑ بند لہٰذا اللہ پاک مناو ترامی چیزہ سمجھائیں نہ گائیں وطی زندگی تیاریاں بکنے وطی زندگی تو کا بالکل آمادہ بیویت وطی پورے تیاریاں بکنے وطی توبہ و بارگشت تو کا بیوی اچانک شمیں موتو کے چوم ابھی کے شمہ تیار نیت اے اصل منیتی اسلام مستر عقیدہ اسلام مستر سوج ہمیشن تھی کہ کدی فراموش ہوتا رہا مکہ کدی ہوتا رہا بیال مکہ مروچی درعا ہمیں بیالی سبب ہیں کہ تنی منی لگتا بیالی سبب ہیں کہ مرچی اریکی دومیے گھٹے ہونا تو نگن مرچی ہمیں چیزیں فراموشی وجہ ہیں کہ مخلوق معاشمہ درعا نہ حرام اچھی ہوتا رہا رکھی نہ نہ دگرے مالے ورگا چھو اتارا رکھینا نہ وطی زندگی آما مطابق گوازینا کہ رب حکمین بلکہ منتو وطی زندگی آرا انچو کتا کہ بالکل جیسے مارا کوئی دگے دیما روگی نہیں جیسے کہ مارا مستقبلی دگے نیز جیسے کہ مارا ہمیشہ واسطہ بسیدہ نندگی ہیں ای فکرے گوما زندگی گوازی نگی نہیں ادھے آہگے مقصد صرف اور صرف وطی روگ تیاری ہیں ذہن کو دیما بھی بیت ذہن کو قبرہ بھی بیت ذہن کو قیامت تا بھی بیت گوڑا ای اصل انسان زندگی مقصد ہیں اور اسلام امی چیزیں با رہا تو قرآن پچکا ہر تاکہ تو کا طرح میں بارہ ملت کہ اللہ پاک ترہ زندگی گوازی نگے صحیح طریقہ سوجا دن ترہ زندگی گوازی نگے صحیح ایڈیا دن کہ زندگی ترہ چپے میں گوازی نگی برحال من تو بائدیں کہ قرآن ای پیغامہ قرآن ای سمجھائیں نگا قرآن ای یعنی کہ احکاماتا قرآن جو منیتی واسطہ ای جو پیغام میسجی بایدیں اشیاں من تو پر دلو سے قبول بکنا اور وطی زندگی تو کا یہ آرگے کوشش بکنا تو جیسے کہ من شمی دیما عرض کو تگت کہ ای موضوع امی یک شکرانیت کہ یعنی اللہ پاکا یعنی آہنا دوبارہ یعنی کہ سمجھو کہ اما وطی نماز تک چک اللہ پاک عطا فرمائیں تو اللہ پاک چچو خوش بیت کہ یک انسانی من ربارہ فراموش مکان قرآن مناو ترامی چیزہ گوشگائیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ من اللہ شمیں امتحان گرین او مردمان شمارا ما آزمائش کہیں او مردمان شمیں امتحان بیت بری یک چیز یہ تو کا بری من اللہ ترہ خوف دائیں بری من اللہ ترہ گجن دائیں بری من اللہ تی مالی نقصان کہیں بری تی جانی نقصان کہیں بری من اللہ ترہ دیکھے سمریتو کا نقصان دائیں ما امی چیزیں واسطہ سجی کارن کہیں تاکہ شمیں حقیقت تی ایمان زانک بی بی شمیں حقیقت تی اما زندگی زانک بی بی کہ شما کئی نہیں مگا متوجہت انچی مردم بازن مصیبت تم بچیت پریشانی ہم بچیت غمن چی بچیت قولو کم من فلان پیرے سر رہی من فلان قبرے سر رہی من فلان زیارت سر رہی رو اما زیارت سر رو اما پیرے سر پیرے واسطہ کچھ تو کوش کا پیرے واسطہ پسگو کو کا اور وطارا ہمیشہ ہمیشہ زندگی تو کا نقصان دا چیا شرک یک بلائیں نقصانی شرک یک عظیم گناہی شرک یک بلائیں مصیبت و پریشانی شرکا را اللہ کدی نبخشی اللہ قرآن تو کا اعلان کتائی چیزے کہ من اللہ ہر گناہ بخشی شرکا چی سوا کے معاشرہ بہن نبخشی رب العالمین فرمائنی ان اللہ لا یغفر ان یشرک بی اللہ کدی بھی شرکارا معاف نہ کند اللہ کدی بھی شرکارا نبخشی پہل نہ کند
وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَنْ يَشَاءُ شرکاتی سوا ہر گناہی بی بی منہ اللہ بخشی منہ اللہ معاف کہیں لیکن شرک ما گناہی کہ منہ اللہ شرح نہ بخشی ار کجام مردم شرک بکاں اللہ پاک فرمانی تو بے سمجھ کے آرہ مرگوار آسمانہ چی کب تو علاش آرہ مرگوار یعنی انچو بیگوا بود تو خلاص بود اللہ شرک آرہ کدی معاف نکاں اور مروچی منو تو اسلامی احکامانی نہ سمجھگے وجہ چی اسلامی حکمانی نہ سمجھگے وجہ چی کسی آرہ چکم بھی رو تو یک شرکی کو لکا رو تو یک قبر یہ سرا یک پیر یہ سرا یک قبر یہ رہ توار کان پیر یہ رہ توار کان اللہ چی سوا دگران آواز دا اگر چکی بی بی سر ساگا مدروت چکی خدا دا نرو تو پیر سرا پسو کشید وما او اللہ لغیر اللہ بی اللہ اوشی حرام اند اما پسا مور اما گو کا مور کہ اللہ چی سوا دگر یہ واسطہ کشک بتا پیر یہ واسطہ کشک بتا بزرگ یہ واسطہ کشک بتا ولی یہ واسطہ کشک بتا اللہ چی بغیر کس یہ واسطہ بھی اگر اشیاء پس و کوش کتا اللہ چی سوا دگر یارا اشیاء ہوتی حاجت روا سمجھتا مشکل کشا سمجھتا اللہ پاک فرمانی نمہ اشرہ قدیبی نبخشی اشیئے بخشش و چانس ختم بو لہٰذا یک بلائیں بیماری مرچی قومانی توکات کا بغیر سیولا بغیر سیون شریفہ بغیر چپیر و زیارتا مخلوقارا چین و سکون و آرام نمیلیت خاص کر تو سندہ برو ہر بچار پیر سرا گوانزگو کنگونڈے لو جانا بچار مخلوق قبران تواف کا نگائیں تو حیران بے اچھی مسئلہ ایشا شروع کتا ایک قبر پرستی نتیجیں کہ مخلوقا وطارا شرکے تو کا مبتلا کتا چیئے واسطہ میں فلان کار بھتا مارا چکی بھتا میں چک ایکسیڈنٹ بچتا میں چک مصیبت بچتا میں چک فلان پریشانی بچتا فلان مشکلہ بچتا یا کجام وجہیہ کجام سببیہ وہ تی ربارا ناراض کان وہ تی رب حکمہ پروشت وہ تی ربارا یعنی کہ ناراض کان اور رو تو وہ تی دلے ہما خواہشہ پورا کان شیخہ توار کان شیخ عبدالقادر جیلانیہ یا غوث مدد علی توارو کان یا علی مدد پیر بمبول مدد او پیر بمبول منی چیز گارن دریگیج کونارے کوچو تو منہ چک بے دے مرگی زیارت تو منہ چک بے دے فلان زیارت تو منہ چک بے دے فلان واجہ سرارو فلان جاگارو ای درو شرکاں اللہ گوشیمہ شرکاں کدھی معاف نہ کہیں چاہے تو 24 گھنٹہ نماز بکاں ذکر و اذکار بکاں تلاوت بکاں اللہ واسطہ روچک ببو ہر چی بکاں لیکن اگر تو شرک کو اللہ شرکارا معاف نہ کان اللہ انچے ذاتی کہ وہ تیگو ما شریداری پسند نہ کان تو صاف ظاہری اے اللہ پاکا ترارا اے درستی مصیبتاں بچارین پریشانیاں بچارین اگر اولاد دات اللہ مصیبت دور کو اللہ اگر اے سجین طرح صحت و سلامتی دات اللہ نو تو اللہ چی دیم دگرے واسطہ روے ہو قربانی و تقرب کنے دگرے واسطہ چدا نولو کراو باڑا کنے روے کہ منا عمودہ منی مسئلہ البت یہ کجھے سمجھداری و کجھے عقل مندیت لہذا خاص کر دلا میارا منی ماتو گوار جنین آدم فطرت تو کا شرک عنصر مانن شرک اما سمجھو کہ وڑو ڈول جنین آدمانی تو کا زیادہ ہیں لہذا وطارا چری مصیبت تا چی برکینت وقتی کیشی معافی اعلان ہیں کہ معاف نبی اللہ پاک انچی بلائی ناراضی ازار کت اڑا بائدیں کہ انسان اشیاء چی بے بچی وطی خوشیانی تو کا کوئی بھی خوشی تر رسی محض اللہ واسطہ قول بکا اللہ واسطہ پسو کوش بکا اللہ واسطہ پروگرام بدار اللہ خاطرہ قرآن وانی بکا اور بعض مردم چونے انو یک روچ یک کیت کا من دا بی بی کہانی وانی کیا دا بی بی کہانی وانے منی چکارا اللہ مصیبتیا بچا رہن تھا اور دا بی بی کہانی محض شرک پورا
پورا شرک سر تپاد شرک اور جنین آدم رواں ای پروگراما رواں ادھا دس بی بی کہانی وانا یک خود ساختہ قصے خود ساختہ کہانی یک وسرا و جوڑی تکی کہانی نہ کتاباں نہ راویاں نہ علماء نہ کوئی ثبوتی شی نہ کوئی دلیل وسرا وات یک قصہ ہی لکھتا کہ یک براتی پریشان بوتا مردی پریشان بوتا آیا ایور ایور یعنی کہ کتا نو آئی پریشانی دورت کا وسرا وات من تو نیا کہ ارجا گارچی من تو عشقو تو من تو زو من تو چو وسرا وات نیا تو ای دس بی بی ہم شرکن شرک اعلی قسمن من وات وانتا منی کی رہی دس بی بی کتاب ایری مکمل سرات پات شرکی مامی کتاب پوچھتا لکھے استغفر اللہ اللہ تو وقت ببخش اللہ تو معاف کا اما مردم کے ای قولا کنن تو پدا نندہ تو دس بی بی وانا نوی بیچارہ نزانا پریشانی دلا ما سکی شرنی کاری کنگا چاہ کہ بی بی فاطمہ کی سینت بی بی فاطمہ انسان آر اللہ کم و اقلی بیدان کم از کم کم کی پا لڈو پا چیزاں ایوڑ بیت لیکن چی بس اما شرکے بو پوری دنیا ہے تو کا شنگن بس تو منال دے منترال دی کہ منی مسئلہ حل بوتا برحال اللہ پاکا سختی سر منہ کتا اور منیتی پیغمبرہ صحابیہ را فرمائیں شرک نہ کنے اگر چترہ یکی بھون بدا اگر چترہ یکی ٹکر ٹکر بکا اگر چی یکی ترارہ یعنی کہ نیست تو نابود بکا بلے اللہ گمہ کدی شرک نہ کرے چیانکہ شرک اما گناہ کبیرانی تو کا شامل ہے کہ یک انسانی اگر شرک بکا اللہ رسول فرمائن ماں تو پتانی نافرمانی بکن اللہ رسول فرمائن سود بوا اللہ رسول فرمائن بدکاری و سیاہکاری بکن پاک دامنی جنینی سرا الزام بجن آئیے بدنام کرے گا کوشہ بکن حضور فرمائے دروغ بھی بندیت یہ دعا کبیرہ گناہا اور یہ دعا موبقاتا اور فرمائے تگر یکی کسیارہ جادو بھی جان سہر بھی جان برو ملانی کر رہا کہ اشارہ جادو بھی کان اشارہ بیمار بھی کان اشارہ کاروبار ٹیٹ چلگائیں اشارہ بوپین اشارہ کاروبارہ ڈم کان اشارہ کاروبارہ نقص کان فلانی آرہ چکیت لہذا چکو مات مبیت بلی کے بیمار بیت ساری آپریشن ابھی کپی فلان مردم نشتہ اسی رشتہ میت رشتہ آنچی بھی بچیت اور اسی رہ کس مگیت کس اسی نامہ مگی تو ای دعا اللہ رسول فرمائیں جہنم دروازگن کہ انسان آرہ جہنم آچی سوا دے کوئی ٹکانہ نہ دین اللہ فرمائیں اما مردم کی کارہ کنا اما مردم کے ایجادو جنن لمن اشتراہ مالہ فی الاخرت من خلاق آر آخرتا کوئی حصہ نیست آر آخرتا کوئی باہر نیست آخرتا نامراد بھی کیا کسی دنیا ہے تو کا اے بلائیں گناہانی تو کا وطارا شامل کو دنیا ہے تو کا گناہ کبیرانی تو کا وطارا شامل کت اور ای گناہ کبیران چی بچک منیتی واسطہ فرزند منیتی واسطہ ضروریند من تو یعنی یلا نیا کہ چی وڑا من تو زندگی بگوازینا مروچی زمانہ فیشن بنے تھا نماز مکان ای ایک فیشن ہی بنے تھا ارچ وڑا دل گوشی اما وڑا زندگی بگوازین ای فیشن بنے تھا اور دنیا اس زندگی گوازین اگے یک یعنی کہ ارکسی ہوتی ڈنگی ای وڑا نائن اسلام مسلمان آرا یلا ندن اسلام مسلمان آرا قطعن یعنی یلا ندن بلکہ آرا احکامات سرا دور دن آئی سرا پابندی است آئی سرا حدود است آئی سرا یعنی کہ بانڈری است کہ تو ای ترتیب سرا ہوتی زندگی بگوازی ای وڑا ہوتی زندگی بگوازی اگر اما مطابق زندگی بگوازی نی کامیاب بیت اما مطابق زندگی نگوازی ناکام بیت یہ صاف ظاہریں گا پی اگر یک انسانی اطاعت کا اللہ واللہ رسول ہے قال اللہ قال رسول مطابق زندگی گوازی نہیں کامیاب اگر نہ وتی ترتیب سر زندگی گوازی نہیں صاف ظاہری ناکام بھی تو اللہ پاکا انسان دستا داتا کامیابی و ناکامی دار و مدار تو کجا مڑا ہوتی زندگی گوازی نے اما وڑ بگوازی موت حدیث دو کا شر راویانی مطابقہ یعنی اما چشم دیدیں گا وہاں یہ مذاق نہیں کہ انسان وسرا وطن نا بلکہ ہر انسان آرا وطی قبرے وطی آخرت تیت یعنی کہ ذہن بھی بیت وطی آخرت تو وطی قبرے تیاری فکر بھی بیت بی بی فاطمہ
نبی کریم صلی اللہ علیہ وسلم لخت جگرن حضرت علی لوگ بانک اندازہ بجن جہان جنینانی تو کا چچکیں بلائیں شرفی بی بی فاطمہ ہے کہ حضور جنک مذاق نہیں سردار دو عالم جنک وقتی کہ اللہ رسول وفات کو تو بی بی پریشان صاف زاریں پیتے وفاتیہ چی پیتنو آزان کے یعنی کہ آخری ٹیم بنتی صاف زاریں آپ پریشان بھی تو اللہ رسول آتی جنک کہا رہا کہ پریشانیہ دیس گوشتی او فاطمہ کمو کی بیا منتر یا گپے گوشی بی فاطمہ وطی گوش مبارک کارا وطی اببے کر رہا اور اللہ رسول گپا رہا جتو بی فاطمہ خوش بود رندہ کہ اللہ رسول وفات کو پڑا تو منوا جس کو چی گوشت گا واجا کہ تو چو خوش بودتے تو انو اندازہ بجان کہ ای خوشی گپے اگر منع اترا یکی حال بدا منع اترا یکی گپا بوشی آیا من تو گلو با بیوی فاطمہ پرچہ گلن بیوی فاطمہ رہی گپا پرچہ خوشی داد پمی واسطہ خوشی داد کہ آئیے تیاری مکملت پمیشہ خوشی داد کہ آئیے ذات کے ماں وطی زندگی توحید گما یعنی شرکہ چھ نگوا دین تھا موتی زندگی رب عبادتہ گوا دین تھا موتی زندگی عبادت تانی تمہیں گوا دین تھا موتی زندگی کو شریاں گوا دین تھا پمیشہ تو خوش شک سبحان اللہ بی بی فاطمہ فرمائیں مغمت منی پیت منی وارث صاحب وفات کا نگات وقتی کہ منہ غمہ دیستی منہ گوشے تو گا فرمائیں تھی او فاطمہ پریشان مبو منہ چی بعد درسن چی ساری تو منی ملاقات کائے یعنی تی وفاتی بھی درسن چی ساری تو ہی دنیا یلا دیئے منگلہ بال بھتو من خوش بھتو مواجہ چی بات ہوتی اببا چی بات درستان چی ساری منی نمبر انت منا اترا یکی آل بدان 10 سال آباد من تو میرا 20 سال آباد من تو میرا من تو غما چی بار با من تو دراغی نبا ورگو چرگی نبا من تو پریشان با چیانکہ منی ہوتی روحارا معلوم ہے منی ہوتی اما حقیقت تارا معلوم ہے من یتی اما تعلقات کو خدا چن چکے چیاکہ من تو وطی آتیاری نکتا من تو وطی جبینارا دلارا وطی حب و آگارا دنیا تک محبوب محدود کتا من یتی دوستی کو گودو پچانے پلان دوچ و پلان پلان یعنی کہ دوچ اور پلان سور و پلان جنگ بس ہمیں دوچ تک ہمیں جنگن تک من تو محدودا منیتی زندگی بس دنیا تک محدود ہیں دکان و کاروبار تک محدود ہیں وتی شریعت وتی دین وتی آخرت وتی قبر وتی مرگا چی بعد زندگی اچھی من تو فراموشا بی بی فاطمہ خوشند بی بی فاطمہ گلا بالن حسن حسین مات گلا بالے کہ من وتی والدہ چی بعد درسن چی ساری وتی والد ملاقات رو گاؤں منی یعنی دنیا یلا دیا گینت گلا بالینت یک روچی محسوسی کت ذاتی کے مرچی منی میں رگے روچینت آرام محسوس بود نیکی مردمانا حس بید نیکی مردم محسوس کنا ہوتی رو گا حضرت علی صحبے سرا کیت لوگا تاکہ بی بی فاطمہ انت گدے شودگائیں چکانی گدن شودگائیں علی گدن شودگائیں او فاطمہ مرچی محلہ تو گد شودگائے مرچی تو محلہ کار آئے عمرہ ہی ٹیمبہ تو تلاوت کتا تو ذکر کتا تو دگے کار کتا مرچی تو گد شودگائے گشتی او علی او حسن پیت او حسین پیت معلوم ببو کہ مرچی منی آخری روچی من نلوٹی کہ منی میرگا چی بات چکانی گود تی گود ایر بھی من تو اور تو پدا پریشان بے بے لہذا من در سنگ گودن شود گاؤں در سنگ گودن من خلاص کن گاؤں روچمی یقینا بی بی فاطمہ گودانا ششتو تاپا دا گودانا پیت کو تیار کو بی بی فاطمہ گونڈی بیماریا کمو تپاگت معمولی تپے گوما بی بی فاطمہ صاحب بال کت بی بی فاطمہ وفات کت نہ دگے چوشیں بیماری نہ دگے چوشیں پریشانی بس کمو کی گونڈی تپیے گوما صاحب بال کت حضرت علی کرم اللہ وجہ پریشان بوتی لوگیے ای وڑے وفاتیا حسن حسین کھسا
کسانا حسن حسین گونڈینا صاف ظاہر ماتے جدائی گرانی خاص پر کو گونڈی چکے واسطہ خاص کر پر کسانی چکے واسطہ نوی چکانا ہوتی مات بھی قدر دوستت سکانی سک دوستا صاف ظاہر چکا ہمگیر وقت شروع کت فریاد کت صاف ظاہر تو اللہ پاکا بی بی آ رہا یعنی موت دا بی بی فاطمہ اللہ رسول وفاتیہ جی سیمہ چوکا سیمہ اندر اندر تو حضرت علی وقتی کہ ہمیں ٹیمبا بی بی فاطمہ گوشت او علی من میری منی جنازہ کسر آلم دے منا شپے تہاریہ ببر قبر حوالہ بکان فاطمہ چھیا گوشی تک کہ منی بالا دا کسی چمہ کپیت موتی سجی زندگی وطی پوری زندگی من چونکہ پردہ دار بتگوں من حیادار بتگوں اور من کسی دیمہ نکب تگوں من لوٹی منی جنازہ بھی کسی چم مکپند منی جنازہ بھی کسی چم مکپند اندازہ بھی جان حضرت علیہ اور یکوچی بھی فاطمہ گون بھی راہ روگا دیمہ ایک صحابی عبداللہ ابن ام مکتوم نابین ای صحابی چمچی عاجزن قرآن توکا سورہ عباسا اما ایشانہ نازل بتانچی بلائیں صحابی انچی عظیم صحابی اللہ و تی پیغمبر آرا پمی عبداللہ ابن مکتوم واسطہ یعنی کہ باقاعدہ تنبیہ کو کہ آئندہ چو نہ کرے مرچی تو چو کتا آئندہ نہ کرے چو چیا کہ عبداللہ ابن مکتوم اللہ رسول درگیز کے واسطہ شتو بیت اللہ تو کا لوگا شو جستی کو اسی مسجدہ ہے مسجدہ کے شت اللہ رسول تک قریشہ نہیں گمہ گپائیں بلائیں بلائیں سردار ابو جہلیں ابو لہبیں عتبہ و شیبہ ابو سفیان بلائیں بلائیں وڈیرہ اشانی گمہ گپائیں عبداللہ ابن مکتوم نابینہیں چمچی آجز و کمزوریں آواز ہی دا واجہ تو ہمیں دے واجہ میں ترا لوٹ گاؤں اللہ رسول چارت کے ماں اشانہ پا مصیبتی مشکلی یا جمع کتا مرچی منی دیما لہٰذا بلکہ چاہیں تو کوئی یکی مسلمان بھی آرہ یعنی توجہ نہ دا آئیرہ یبری جواب نہ دا بلیا روت من پدر اندہ آرہ ملاقات کیا منی ویسی صحابی تو اللہ ناراض بود پرچہ تو چشکت پرچہ تو یک نابی نہیں صحابی آرہ جواب نہ دا وطی پیغمبر آرہ اللہ پاکہ ناراضی اظہار کت قرآن گشت عبس و تولا انجاہ الاما وما یدریک لعلہ یزکا او یزکر فتنفعہ الذکرہ تو شکر رنج بوتے تو چین بجبین بوتے تو وطی یعنی کہ موڑ مبارک کارا کم تہار کت پمی واسطہ کیا نابینات پمی واسطہ کیا آ لٹا جگدیانات وَأَمَّا مَنْ جَاكَ يَسَا وَهُوَ يَقْشَا آکے محنت کنانا لٹا جگدیانات پیدا کا اللہ ترسا راستہ تو آئیت سی روگردانی کت اور اشانہ کے پروانے کافرانہ مشرکانہ تو ہم اشانی نہیں مگا متوجہ بودتے اللہ پاکہ ناراضی ہے زہر کو تھی نبی گومہ کیا ہی واسطہ یک ادنائیں یک اللہ رسول صحابی خاطرہ صاف ظاہر نبی دیمہ دور سے صحابہ ادنان نبی دیمہ صاف ظاہر تو اللہ ناراضی ہے زہر کو اللہ فرمان کو کلا انہا تذکرہ پروانی مرچی نصیت تھی من ترکت فمن شاء ذکرہ ارکا لوٹی نصیت تارا فائدہ چھس بکان فی صحف مکرمہ عزتدار تاکانی توکا یعنی قرآن توکا مرفوعات متخرہ بلند و پاکیں صافیں تاکانی توکا بِعَيْدِ سَفَرَ كِرَامٍ بَرَرَ نیکوکارانی دستائیں ہمیشہ شر مردمانی دستائیں قرآن روگائیں یعنی تئی دستا چھے آئی دستا نیکی مردمانی ذریعہ یہ قرآن دست پر دست روگائیں تو اللہ پاکہ ہوتی نبی آرہ یعنی کہ تنبیہ کت
تی نبی آرہ گوشت کہ آئندہ اے صحابی گوہ چھونا کنے حضرت علی و بی بی فاطمہ روگا تھا ہمیں صحابی دین پر دیمہ پیدا کر تو حضرت علی بی بی فاطمہ آرہ گوشت کہ کم و بوشت بلیا گوزیت وقتی کہ بی بی فاطمہ گوشتا تھا صحابی گوست شد رندہ بی بی فاطمہ علیہ رجس کو علی تہی خیرت مستری منی گوشتی چیا زانا گوشتی بس من ترہ جوستا ہوں منہ بگوش گوشتی منی خیرت مزنے کہ ماں ترہ گوشت کے بوشت چیا کیا نابینے صحابی اپیداکت منگو تی پا دے برمشان و تی پا دے رواجن چی آ محسوس مکن کہ تو جنین آدمی ہے اور آ ای پردے پدا خلاف مبی گب کہیں اللہ ناراض مبی کہ تی رواج آ اوش بکن کیا کیا نامحرمی گوشتی علی تو بس امین چو سوچت منا یار بدار وقتی کہ آج چیدن چی گوست مارا دیست ما اوش تک وطی جاگا ما وطی سا تک بند کو تک منی سائے آواز تک آئی گوشا مرو تک منی ساہا تک آ محسوس مکن حضرت علی حیران بود کہ ای وڑی غیرت بی بی فاطمہ غیرت تی اندازہ بجا ای پیما آیا وطیرہ رکین تو بچارین ای وڑا وطی پردہ احتمام کو کیا کہ اللہ سور نور تو کا حکم داتا ولا تبرجن تبرج الجاہلیت الاولا او جنینہ وطیرہ پردہ بکنے جاہلی دورے وڑا مبت کی وطیرہ شما بی پردہ بکنے اور شما غیر محرمانی دیما بکپت وطارا پورا یعنی وطی چار دیواری توکا یا وطی بلائیں چادرانی توکا اور وطی بلائیں یعنی گردانی توکا وطی پردانی توکا وطارا بکنت ہمیں وجہ ہی اللہ رسول فرمائیں جنین برانڈہ چیانگا لوگے توکا نماز سواب گیشتریں لوگے توکا چیانگا گر آرا کونیو یعنی کہ تہاری جاگیست عمود نماز بکارا گیشتر سواب رسی اللہ رسول فرمائیں جنین آدم اگر مودی نا محرم دیما یعنی کہ جان بوجھ کر ظاہر بکھا تو جنت بو پرائی واسطہ حرامیں مرچی ماں بچارہ میں ماں تو گوارانا وطی سریگانی تک سدنی اور کب تکا سریگ نامحرمانی دیما چون نظار آمنی ناکوزت کی آمنی تروزت کی آمنی وسر کی اشانی گمہ منی نکابت اور آئی دیما مودانی پروانی اور ای چیزانی اے چھوڑا پرواداری نیست اللہ رسول فرمائن آخری دور کے کیت بھی انتہا خطرناکی دور کیت آ دور جنین آدم مائلات ممیلات ہمیں قدر یعنی مائلات ممیلات با کہ آوتی سراوتی مودانا چھو اشترے کونڈگے وڑا یعنی کہ وطی پٹانا کنا وطی مودانا کنا اور امی پیما آئیے سری کے توکا چاہیے پٹ ظاہر با گودی گورا لیکن ای گود آئیارا پورا یعنی کہ سیفٹی نہ دیا گائیں آئیے جسمارا یعنی درنگازی و ظاہری آئی پٹ ظاہر بو گائیں توکا اور ای وڑا تنکی گودانی گماوتی زندگی آگوازی نیت اللہ رسول فرمائیں ای وڑی نانی سرا اللہ ہر ٹیما لانت کیت ای چچکیں بڑا خطرناکی گپا کہ اللہ لعنت برچ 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 یک جنین آدمی ہے سرا تو آلو گے چی حال بھی اندازہ بجا انچو اللہ جنین آرہ مستور کو تھا یعنی پردے حکم دا تھا آئی آرہ پردہ دار کو تھا آئی آرہ پردے تو کا یعنی آور تھا تاکہ آگ امینچو کے پردہ دار بھی امینچو معاشرہ تو کا امن و امان بھی معاشرہ تو کا چین و سکون بھی امینچو معاشرہ تو کا عزت و احترام بھی امین چو کے آڈنا درکیت امین چو تباہی و بربادی بھی امین چو نقصانات بھی جیسے کہ من تو گندگاں برو دیکھ جاگاں بچار جنین آدم بازارہ یلان اور آہنا اچھوڑا ترتیب نیان تو چی حال بنیتا ملکانی تو برحال ای قرآن وطی الگ اصولت قرآن وطی الگ احکامت کہ قرآن حکم دنت اور قرآن مردمارہ طریقے سرکاری تو بی بی فاطمہ علی رگو علی موتی سا تک بند کو تک کیا منی سانسا تک محسوس مکند تو بی بی فاطمہ حضرت علی شپ و وقتا برد قبر جتا تیارن جنازہ گروک نیست چی حضرت علی ارمانے کو کس سارا مگوش منا بس ہوتی وڑا ببر وڑا حضرت علی ہوتی چکانا گوش حسن حسین آرہ تحتے چار پا دگا یکی منگری
دو شما بگیرت یک کی بشکپی آئی گڑا یعنی کہ ماں یک طرف بھی شما دوئیں دو طرف بھی گرن نی برن نی برال حضرت بی بی فاطمہ وطی سیادی دیگی اکی امداد رسد گون اور اما یہ چاروی پادا گیت ای چارے مردمہ تحتارہ بورت اگر عرضت علی اعلان کو تھی دنیا جو پی تگت سجی پبلک جو پی تگت لیکن بی بیا منع کت منع شپا بے بر اور منی نامہ مگر کس صحیح مبی تک منی جنازہ بالا دا تک کسی چھمک پیت ای غیرت انتہا امت جنین آدمانا بی بی فاطمہ ای نامہ چی یعنی یک پیغامی کہ ای والا زندگی گوازی نگی تو عبد الرحمن بن عوف یا کہ غالباً ابو ذر غفاری قبر سرا استاد اگت گشتی او قبر تو زانے مرچی تھی تو کا کے پیدا کی تو زانے مرچی کے ادا تھی تو کا دفن بھی مرچی فاطمہ بنت محمد تی تو کا دفن بھی لہذا یہ خوب خیال داریہ بکا نبی بوئن نبی کریم صلی اللہ علیہ وسلم نشانیت پیغمبر نشانیت مرچی تھی تو کا پیدا کن ایک اب کتابانی تو کا نوشتن کہ ہمیں گل زمینا ہمیں سرزمینا ہمیں قبرا ہمیں آکے تو کا چی آواز دارت کہ ما ادا نسب لوگ نہ ہوں ما ادا حسب و نسب جاگا نہ ہوں ما ای چیزیں جاگا نہ ہوں کہ کئی چکو کئی جنک ما آمالانی لوگ ہوں ما کتگینانی لوگ ہوں ما شریانی لوگ ہوں اگر کسیارہ شری گو آئی گو ماما شری سلوک کئی کسیارہ شری گو انہی آئی گو ماما بدی سلوک کئی انا بیت الدود انا بیت التراب انا بیت الوحدہ انا بیت الوحشہ ما تنہائی لوگ ما کرمے لوگ ما ترسے لوگ ما مارے لوگ ما ادا پرنچ گئے لوگ ما ادا یعنی نقصان دیا گئے لوگوں ادا ارکسارا آمال گو اما ادا کامیابی ادا من نسب و حسب جاگا نہ ہوں ای قبراتی آواز درتک قبراتی میں توار درتک تو ای قبر کے حسب و نسب نچاری ای قبر کے ای نچاری کئی چکیں تو کئی ماتیں تو کئی یعنی کہ لوگیں تی چیزیں نچاری بڑا چی چاری آمال چاری ای آمال خاطرہ مناو ترا تیاری کنگین ای آمال خاطرہ مناو ترا محنت کنگین امی آمال خاطرہ دین و شریعت مناو ترا زور انگین شریعت تے حکم باز انت لیکن انسان آ رہا اما حکم جو ملی تا اسرا عمل کنگ شروع بکند من تو چی سمجھتا کہ انچ پا دیمی زندگی گوازی نگا چی منی تھی قبر زندگی آباد بیت نماز مکہ قبر زندگی آباد بیت نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابی حضرت سعد غالباً اللہ رسول بلائیں صحابی حضرت سعد وقتی کے وفات کو اللہ رسول ایک قبر تو کا شد منہ یقین گوما یعنی کہ فل نام کم کی منت تشویشی لیکن امید ہے کہ حضرت سعد انت برحال اللہ رسول قبر تو کا شد پریشان بود مردمہ پتہ رندہ خوش بود شروع پریشان بود رندہ خوش بود مردمہ جس کو واجہ شروع تو قبرہ عیرت کے تو پریشان تھے رندہ تو برشکندک شروع کت گشتی من شروع کے قبرہ شتو منہ معلوم بود کہ قبر مرچی منی صحابیہ را پرنچت من پریشان بودتوں ما اللہ کی را دلی دلے تو کا دعا کت ما یو استا استغفار کت پدا منا خوشخبری دیگ بود کہ نوشی قبر پرخ کنگ بود نو قبر عذاب چی بچت تو اندازہ بجا کہ یعنی چپے میں سخت مرحلے کہ اللہ رسول صحابی بارہ تک یعنی ای پیما قبر وطی پرنچگا معاف نکند قبر ضرور انسان آرہ پرنچیت برحال انسان اسی پرنچگا چی وطارا وطرہ کیت کرت حضور فرمائیں ای غیبت تے وجہ چی یکی دومیے پشتا با پشتا برکنگے وجہ چی اور پیشا پانی ترینزو کے نبچگے وجہ چی قبر عذاب بند تو انو اندازہ بجا مروچی باندھا چچو من تو غیبت کنا وط موتے یجاگا نشتگن دگرے پچھو کانا یجاگا نشتگن دگرے خلاف مارے میں آ دیوان آرہ مزا نہیں تک من دگرے خلاف مکنا اللہ قرآن تو کا فرمائن گائن آیا کسی چیزا پسند کا ایحب احدکم ان تأکل لحم اخیه میتا
کے پسند کو تی براتے گوشتا را مردگی براتے جندے براتے گوشتا بے بچی بوا کہہ رہا ای گا پوتا شاد امیت کسار شاد نبیت اگر یکی برات مرتا آگوشی من چو عزتیں بکی ماں اشارہ چپے ماں احترام بکی کسو تی براتے گوشتا نبوری تو نبچی تو نوارت اللہ پاک فرمانی کسی کسی غیبت بکن کسی کسی باپوشتا آئی خلاف گا بجن بسمجھ کے آئیے ہوتی مردگی براتے گوشتا روارت انچو بلائیں گنائی انچی بلائیں قصوری انچی بلائیں سزائی اللہ کے را انچی بلائیں شدید گنائی تو بائدیں مسلمان ای چیزیں پرواداریہ بکن کہ مسلمان واسطہ حرام کو تا اللہ پاک ہی کارا را حالانکہ ماں گوشاں ای چیا انچکی بلائیں گنائی اسی اچھی دل مرد میں پرشن دومی مردوں کے صحیح بھی منی خلاف پلانیا کتا آئی دل اچھی گوزی آئی دلے تو کا دشمنی پیداک بھی نفرت پیداک بھی کس وشنے کے منی خلاف یکی گب بھی جان تی جند کے وشنہ بھی اگر باندھا تو صحیح بھی میں دگی رہتی خلاف کتا تو چون نہ وش میں آمی پیما آہم وشنہ بھی تو بائدیں کی ہر مردوں ای عادت تاوتی بکشید اور کم کم ماں انشاءاللہ اسے کوشش بکن ای عادت درکت چیا کیشی گناہ سک مزانت سک قصوری مزانت اتا کہ حدیث توکائیں الغیبت اشد من الزنا بدکاریہ چی گنتری چی گناہ اچھی بلائیں گناہی تو اشن چی انسان بچے کے کوشش بکن امام بخاری رحمت اللہ علیہ فرمائنی حین علم تو ان الغیبت حرام تمام وقتا کہ من زانتا غیبت حرام ہے من زندگی کسی غیبت نہ کت کدی بھی کسی غیبت نہ کت بڑا زندگی بر غیبت نہ کت آکے کت نہ کان بڑا من تو کوشش بکنا من تو چیا کت نہ کنا ارکا کوشش بکنا کت کت تو ای چیزن چی مردم بچہ کے کوشش بکنا اور خاص کر جیسے کہ من بار بار گونش مارس کرنگا وہ تی نماز آنی پرواداریہ بکنیت کہ نماز اسلام دین انچی بلائیں رکنی اللہ رسول فرمائیں اسلام سرگ نماز انچوں کے بے سرگی مردم تو نہ گندے بے سرگی پس و گوک تو نہ گندے انچی انسان بعد یار دست پرنی پاد پرنی ایوڑی مردم مچن بلے چوشی یک مردمی تو پیشدار کیا رہا سرگ پرنی سرگ انسان حیوان اہم چیز زند کے بی آئی یا نبی تو اسلام سرگ نماز ای نبی فرمانے نبی گپن وقتی کہ نبی ترہ گوشت کہ اسلام سرگ نماز تو بائد من تو اسلام آرا بغیر سرگ چون کت کنا جبکہ بغیر سرگا کوئی چیزی زندگ متنا کان اور من تو مسلمان ہو کر مسلمانی دعویٰ بکنا اور من تو نماز مکنا اور پدا منا ترہ موریم گوشا موا منا ترہ اچھوڑا احساس تک مبی کہ بے نمازی چوشی عظیمی بنائیں گنائی چوشی بنائیں خطرناکی گنائی انسان سکرات سائے صدگا سخت کنو کمی بے نمازی یکی گوشی منی سکرات سخت بھی من موتے تھی من تکلیف بھی اور منی موتے تھی من ذلت بھی منی موتے تھی من برباد بھی بڑا آرب کو نماز مکہ اگر یکی اوشی من قبرہ زلیل بھی آرب کو نماز مکہ یکی اوشی من قیامت تا زلیل بھی آرب کو نماز مکہ ادروان ذلت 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 تباہی بربادی ناکامی حسرت ذلت ذلت یک مردمی نماز مکہ مسلمان ترا زیب ندن ترا اے چھوڑا زیب ندن وہ تی نمازا حاضر باش ببو ہمیں وڑا گندے تو تی نانے ورگا چھو حاضر باش ہے انچو گندے تو تی دنیا اکار انچو حاضر باش ہے انچو گندے تو تی ہیدگے چیز انچو ٹیٹ ہے نماز انچو ٹیٹ ببو اور خاص کر فجر فجر نماز اللہ پاک فرمائنی اقیم الصلاة لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا فجر قرآن فجر نماز فجر اللہ ترا نیمگا متوجہ ببو فجر وطی نماز ابکا اے اللہ در سجی ساری بیان کو کہ فجر نماز اہمیت داری فجر نماز آرہ مرچی من تو چون کتا یلداتا چورا کتا چورا انگا جیو چورا کہ چورا رہا کسی دستی سرائر مشید
چورار کسی جوڑے پچھو گدو دو نیگو شمی تو کا انچی انسان اس کہ سالانی سال پجرے نماز نہ کر سالانی سال ایوڑی بھی مردو بس تو ایچی انسانیت دی منیو تیسرا زلزلہ نیت کا منیو تیسرا سیاہی گواس نیت کا منیو تیسرا خطرناکی اور ایدہ پول بڑا نکتا ماں آپا من تو چھی انتظارہ من تو چھی لوٹا من تو چھی بارے نوچے گا چھی بچے تا دیکھے چھے تو گھنٹر چھی بھی بھی کس امن نہیں چین نہیں سکون نہیں تو لوگا واب ہے تیسرا ہم لیں لوگا واب ہے دوست دور کھنا تیسرا تی دل لاپا نہیں اگر تی چوکی بازار رو تو چین سکون نہیں ایمان ستا انچی دور یا منتوت کا سرا ای مسمج کے ای دور یعنی کہ دگرا اورتا ای دور منتو اورتا اللہ پاک فرمانی زہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس اگر فساد مرچی سرزمین سرا خشکی سرا دریائے تو کا اگر فساد گڑا ایتی دستانی کو تگینا اید الناس ایتی دستانی کو تگینا لیزیقہم بعض اللذی عملو تک ترہ تی گناہنی سزا تی گناہنی مزا تی گناہنی نہو ستا تی گناہنی شمیت تک ترہ میں مزا بچکائیں نہیں اللہ پاک ترہ مزا دیا گائیں چیئے مزا تی رستگی چوک ڈننا رو جنک بو تی مزا ہی تی گناہنی مزا تو انچوشی لوٹے تا نا تو لوگا واب ہے چت تی سرا بکبیت ایتی گناہانی مزہ ایت کے اللہ پاس فرمانی منطرہ چکائی نی تو برو انو پنجابا لوگانی تو کا آپ پتر تگا تو آرہ جس کا تو چیا چوشے گورمنٹا ملامت کا چو نگوشی کے ماں شیر کو کئی ماں کبران تا ہوا پکی گا پکا دینا جا چو نگوشی کے ماں یعنی پیر پرستی کا نگاؤں چو نگوشی کے ماں شیر کا نگاؤں چو نگوشی ماں غیرہ توار کا نگاؤں اللہ آچی دیم ایگ اپا قطن نجا چیا اینی مگا ایچم نروت منی عزیزہ ہمیں تو دردیں ہمیں تو غمیں کہ منو تو بحیثیت مسلمانی و تارا اللہ دربارہ سرخ رو بکنا اللہ کے را نیکی اعمال را بھی دیا مناو تارا قطن جلوانا دا کہ من تو نماز مکنا مرچی سیر لاپ مخلوق نہیں یعنی سیر کار سیر لاپ نہیں مرچی برکت شتا خیر شتا مرچی سکون شتا یک رندی یک جنین آدمیہ چونے تجربہی گپ جا پیری جنین آدمیہ اے گپا بکش اے گپ ردیت آپ مدے ردی انچی اہم میں گپی گوشی وقتا کلو یارتے شانزہ نان بنے تکا امائی گوش گوشی من نان پچوک بودتکو منا جس کا شانزہ نان گوشی من کلو یارتا پتکا نو گوشی اما کلو یارتے نان منی اپتا یا کیاشتا یعنی کم وہ سوچ بکا واقعی ای گپارا وزن است ای گپارا اہمیت است کلو امائیت آرت امائی کے قدو اما بودتا ترکنگا درسا لیکن ای نان اپت کجا روت ای نانانی نیب کجا شد ہمیشہ رکھوشم بی برکتی یاد بیدار ہمیں وڑ نانید انچو ترخائید انچو ذرد 50,000 کمائنو کر تو برو جس کا وطارہ پنچو دم تو یعنی کہ وہ تھی چکانا پنچو لانا چکان کہ ہمیشہ نہیں وجہ ہمیں برباد 50,000 کمو کی 50,000 گونڈی گونڈی لوگانی مرچی خرص بنی تھا مرچی امین چو یعنی کہ نوست پہلے تھا ای پہ ماں تباہی وقتا 1,000 روپے 2,000 روپے مخلوقانا ماں بس متگن مرچی تھی چوکی بیمار بھی سیر 40,000 تا نوا آئیے تپ نہ روت مرچی گونڈی چیزی سرا بلائیں ذرے روت مرچی بلائیں بلا یعنی کہ رکمی روت بلے انگاتی چیز دلو جانا نہ کپیت ای خدای نیمگا چی اک بی برکتی اللہ پاکا پہلائیں تھا برکت کے کیت برکت کے کیت حضرت ابو حریرہ ہی روایت اگر گوجدان برکت چیا رہا گوشن سبحان اللہ ابو حریرہ فرمائنی من سکانی سک گوشنگت ام اللہ رسول صفا اما چبوترہ کاپر چیرے من طالبتوں مافتا طالبتا یک روچی من سک گوشنگتوں سے چار روچی نما ورگ ندستا حال آتمی وڑن من کس سارا گوش نکیں کہ من گوش نگوں یا غیرت تھی منی تو کا مانت آخری اچھا گوش نے سوکا من چارے دگے وڑنیست من رائے سرانیشتوں
حضرت ابوبکر کو است ما ایک آیت یہ جس کو آیت مطلب ہمیشہ کلو و شربو ورگو چرگے آیت قرآن تو کا ورگو چرگے واسطہ بھی آیت اللہ اوشی بورے بنوشت بلے اسراف مکنت مفتہ مریچت زایا مکنت معذرت ابوبکر رہی آیت مانا جس کو ابوبکر من آیت مانا گشت شد عمرہ رمن جس کو ہمی وڑ من مانا گشت شد سبحان اللہ من چارت سردار دو عالم پیدا کی وقتی کے منا دیستی فوراں سمجھتی بغیر منی گوشگا او ابو حریرہ بیا منی گوما من اللہ رسول گوما ہمراہ ابو توسی دمنا بورتی وطی لوگا ابو حریرہ جس کو او عائشہ بارے کچھ است کے نیس ورگا بی بی عائشہ کو یک کوپی شیر یک جنین آدمی اپرتی واسطہ را داتا اللہ رسول فرمائیں بیاری ابو حریرہ فرمائیں یعنی کوپی شیر آرگ بود اللہ رسول منع حکم دا او ابو حریرہ بروتی سجی اصحاب صفحہ طالبہ ہوتی سجی ہم درس و کلاس پیل ہوں توار کم بیا من پریشان بودتوں من گوش نگو اللہ رسول کو شکایں در سنتوار کا من حکمارا زورت من واجہ غلاموں من واجہ صحابیوں شاگردوں من حکم زوری صاحب ظاہری من در سنتوار کو ابو حریرہ وط فرمانی بخاری حدیث مسلمہ روایت کو تا ترمزیہ روایت کو تا سجی حدیث کتاب روایت کو تا ابو حریرہ فرمانی کہ من دلا وش نبودتوں بلے من توار کو تا دروات کا اللہ رسول فرمائے ابو ہریرہ وارینا کان درسانا منگو ایشوا ولی واوتی دلا منگو ما ولی ارا داش یوار اللہ رسول فرمائے بوار سے گٹر کسا ٹھٹ ہوا دومی ارا سیمی ارا تک افتا دینا نا اللہ رسول منا فرمائے ابو ہریرہ نو توبوار ابو ہریرہ فرمانی اما شیر ما وڑن وتی جاگا چی نصر تکان ہما وڑا کمی بھی کمی نکوتا من ابو حریرہ ورگ شروع کو اللہ رسول فرمائے بوار من واما سیر کو انگے اشتی بوار من پداوار یہاں تک کہ من نو آخریہ دم پہنچو ورگا چی اللہ رسول آرہ من فرمائے واجہ نو من وارت لکی نو جاگا نی پورا فل بوت نو جاگا نی اس کے واجہ برسکندت واجہ مسکرائن باقی شیرانہ واجہ وار ابو حریرہ فرمانی ایوڑا من برکت تارا دی واجہ کر را ایوڑی برکت من چم میں ہوتی دیس ایوڑی اللہ پاکا خیر و برکتی آور اجاشو میں خیر و برکت مرچی منیتی آرد یعنی کہ کلو یارد پر ششو اب چانگا کیت سر بھی کجاشو برکت اللہ رسول صلی اللہ علیہ وسلم غزوہ خندق بلائیں خندقی جنگان بلائیں غار برگان تاکہ کافر اتک مکنن سجیں کافرہ مل کر مسلمانانی ختم کرنے کے تحیہ کتا اللہ رسول علیہ وسلم نے فارسی ہمیں تجویز دا مشورہ دا واجہ کھنڈے بھی جاں بلی مدینہ چاری نے مگا کھنڈے تو کا بھی واجہ صحابانہ مقرر کو تو وط بھی کوڑال زورت ود بھی کندے جنگے تو کا شامل بود اللہ رسول گوشنا گنت واجہ خردنوش نکو تا صحابہ درامی پیما ورگ چرگ نیس لیکن دین واسطہ محنت انت دین واسطہ فکر انت دین سر بلندی خاطرہ محنت بوگا انت ورگ فکر نیس اور دین فکر انت حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اسک اللہ رسول کر رہا یا رسول اللہ من تئی دعوت کو تا من تئی دعوت کو تا تو بیا میں مرچی لوگا تھی ورگن اللہ رسول دعاز دا صد صحابی گجنگا واجہ چونکہ تھی لوگا تنہا ورگا تو اللہ رسول در سے صحابہان آل دا کہ جابری لوگا میں گوش میں ورگ نانے جابر پریشان بو شو تھی لوگیا را آل دا ما اللہ رسول را گوش کے تی دعوت ہیں اللہ رسول اعلان کو در سینہ نالدہ کے بیاش میں دعوت ہیں جنین نمہ چون بکنا جنین سکے سمجھداریا آئیے ایمان
آئیے امی قدر بروسہ بنے تگت مشتی بلے تو واجار گو تنہا تئی دعوتیں گوشی بالکل مہامی وڑ گو گوشی گوڑا توچیا پریشان ہے آواتی مسئلہ و تلکا آ بزان تو اللہ بزان توچیا پریشان ہے تو بی بی فرمائی جابری لوگی کسانی آرتی استا ممشرہ ترکت گنڈی شنک کی استا ممشرہ کوشت مادیس کے واجارہ بلائیں لشکری مردم 1200 2100 مردم کم نہیں 2100 کلدار تو حساب کا گھنٹے ہی لگ گی کم نہیں بڑا واجہ آت آرت کو جن آرتی شن واجہ آرتے ٹھوکا ہوتی لفظ مبارک ماں کو واجہ آنو آرتا رمانی حوالا کو واجہ فرمائیں بسم اللہ کم پچھی دوازدہ صدے لشکر آ رہا ہمیں آر تو ہمیں پسوک بزبو انگا ورک بچے تھا فرنکشی محمسائی گانی سر مارکو تھا ای وڑا واجہ برکت نوما برکت مرچی درد کا تو مننے نمننے کی برکت درد کا مرچی تھی زندگی خیر درد کا او نوجوان تھی جوانی رو گائیں تو کجام شرری کن گائیں منا پیشدار مرچی منی تھی جوانی خلاص بو گایا من تو پیر بو گایا من تو کجام شرری کار کن گایا من تو نزانہ جوانی چپے میں گوز گائیں اما انمول جوانی کہ اللہ دات اگت کہ دین سربلندی واسطہ خرچے کا وہ تھی جنت بنانے کا خرچے کا وہ تارا جہنم آچی رکھائیں لیکن انمول نوجوانی آ رہا من تو چرسو دریا کو شراب و بنگ و اپین من تو ہمیشہ نہیں نظر کو تھا من تو وقتی جوانی آ رہا برباد کو تھا پر نشائے خاطرہ ترہ اللہ اکلی بدا اللہ ترہ نشائے واسطہ بنائی تھا اللہ ترہ ذمہ داری نہ کو تھا آروچی تھی ماتا ترہ پیدا کو پمی واسطہ کہ تو نشائی بے بے تو ایرونی بے بے تو چرسی و تریاکی بے بے امی واسطہ تھی واسطہ ہی شب پاسی کو تھا امی واسطہ ترہ یعنی کہ اچھو محنت تاری کو رو دین تھی لیکن افسوس دوکہ دات و تارا یخادعون اللہ والذین آمنوا تو گوشے بلکی موتی مات پتانا دوکہ دیگا نا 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 تو وطارا دوکہ دیا گئے وما یخدعون الا انفسهم تو وطارا دوکہ دیا گئے بلے تر شعور نہیں تو شر بے پوتا نامدار بے پوتا عزتدار بے پوتا شرفدار بے پوتا جنت کٹے پوتا آباد بے پوتا یقین بکن تو وطارا نقصان دیا گئے لہذا تعید دگے مقصدی اللہ رسول فرمائے قیامت تا اللہ عرشا چی دیم دگے سائق نبیت روچ یک ملیا سرے تو کا چست بیت آو دا ہفت مردمانا اللہ عرش سائق چی رجا گئی آنی تو کا یک امان نوجوان ہے کیا یہ جوانی اللہ راگوست جوانی اللہ خاطر اگوست وہ تی جوانی اور اللہ خاطر اگوازین ای مردار قیامت تا اللہ عرش چیرا جاگا بیت ورجل معلق قلبو بالمساجد اما دومی اما کیا دل کو نماز آئیں دل کو مسجد آئیں کدی بری بانگ بی بیت بانگ کدی بی بانگو نبوت بانگو چکا امی پیما پا بانگ واسطہ حدوق بی بیت یعنی نماز واسطہ حدوق بی بیت منی تی آلشیں بانگ بی منتو تی گانا بند نہ کنا بانگ بھی من تو تھی ٹی ویا بند نہ کنا الٹا منی تھی دماغ خرابا منی انو ڈراما ہے ٹیم میں بانگ بھو گئے منو نوشکنی کے بارے ڈراما والا منو سیو جگائے ای حالت کا منی تھی سارے مرو چی من تو آسمان اچھی کب تگا یاد بدار من تو تباہ و بربادی شکارا من چی نازا کی مات منی تھی دستا دجنام و زاور اگائیں چمسورا وہ تھی ماتا رہا من تو دیا ای ماتا ترہ رو دیت کہ تو منا باندھا عزت ہی دیئے شرف ہی دیئے امی مات چاہتی ترسا لرزی پرچہ ملرزی کہ تو آرہ زادی ہے بیننگی کمو چوکو تھی ماتا زادیا اسیا سرین جنین آدم جنین چوک کمو تھی ماتا رہا پریشان کو دیشا وہ تھی ماتے کو مام جوابی کرن وہ تھی ماتا رہا چمسور پیش دارا بچک کا یلد ہے جنک دارک نمت ای حال بنائیتا مرچی ماں تو پتا نہیں مرچی ای معاشرہ من تو آورتا سر کتا مرچی ای حد تک من تو سرا آیا تو بیالے اللہ رسول زمانہ یا صحابی چون روچ سکراتا ہے سائن حسیدی
مردم شوال دا واجہ تھی فلان صحابی سکرات آئے سائی نصید واجہ پریشان بود جست پرس کو معلوم بود کہ مات ناراض ہے سو ماتے کر رہا واجہ توشرہ راضی بود وشام بود گوشتی نانا منا چی زیادہ ہوتی جرین آرہ دیما یعنی عزتی داتا منا ہوتی جرین دیما یعنی بیشرفی کتا آرہ گیشتے عزتی داتا چمہ کہ منی یعنی کہ شکم آئی واسطہ گوشتی یک لوئی بودتا اور ماں آئی آرہ میچیتا منی کٹ آئی واسطہ گوانزگی بودتا باز تعریفی کت باز گپ پی جاتی اشتی تکلیف آنی مرچی آئی آلشے کہ وہ تھی جنین آرہ گیشتے عزتا چمہ منی معاف نہ کی سبحان اللہ اللہ رسول فرمائے تو منی صحابیاں بروے دار بیارت بروے دار بیارے بی بیا جس کو ہمیں ماتا واجہ تو دارا چیکنے گوشتی ماں آسے روک کی واجہ فرمائیں ماں تی چکا آسے تو کا دور دی ملی سائی سی دی ماں تو ماں تھی نا ماں تھا روڑ بی بی مات ماں تھی گا پیاد بیدار الام ہوا الام الام ہوا الام ماں تھا اللہ ماں تھی ماں کنے چی ترجمہ بلوچی آئیں واجہ نانا چو مکا ماں نسگی وڑ تو کہ معافی نہ کرے زاری مان چیزی کہیں ماں معافی کنا گاؤں یا رسول اللہ وڑی مکہ ماں معافی کہیں ماں تے زمانہ کی گب درد کا اُدھا ماں صحابی آرا کلمہ نصیب بو لا الہ الا اللہ زبان سرا جاری بو محمد الرسول اللہ زبان سر جاری بود گوہ میں گپے گو ماں وفاتی کو صاحبہ شری سے اللہ رسول فرمائے مات حق شما دیس ای مات حق کی اشرا گوشا مات پدا واجہ فرمائے یک دوری کیت ان تلید الامت ربتہا کہ مولد و تی بی بیا و پیدا کن صحابہ ہوں یا رسول اللہ ای گپے مانا واجہ فرمائے گپے مانا اسے کہ جنین آدم چکی کاری اور آ چوکائی بی بی بنی تو وات بیچار گئی مات مولد بنی آئی ای مغبے مانا ایشین چھے جانے کا چار کلاس ہون تا ہاں میٹر کی کتا دیما ہم ہون تا گی ماں تو بیچارا بی تعلیمی گڑا رچو عزت بھی صاف دارے آر عزت نہ بھی تو جانے کو تی چمن دھر گوڑی نہیں ماتے سرا ہم جوابی کنگو ماتا تو انگم نہیں گوت استری نہ کو تگا کبھی نہیں من ترہ گوشتا تو انگا چاہ تیار نہ کتا گا تو انگا منی پلان کار نہ کتا ان چھوٹیں بھی انگا تو گنتری گپی گوشت چیا تعلیم یافتہ ہی بنیت کار آئیں روزگار آئیں مات بزدگ نو ویلیو نہیں سارا تو ای انجام و ای حال بنیت اگر یاد بیدار یاد بیدار تی ساری زمین ساری آسمان ابھی بھی آخر کے ملک الموت کے آخر کے کیت آر اوچا گوڑا انسان ذات کے من چی پش گیت چی من دور دات چی پشتا شو چی دیما میالا دات نو گوشی اللہ تو منہ نو چانس بدے نو موتی ماتے پادن شو دی نو موتی ماتے پادن پرنچی نو وقت ختم بو پادے پرنچگے ٹیم بھی استا ماتے خدمت وقتی استا ماتے خدمت یک زمانی تکر موجودہ تو آزمانہ زایا کو نو کے ملک الموتت کا نو تو ٹائم لوٹے نو ٹائم تھی ختم بود نو چی فائدہ اب کیا پچھتائے ہوت جب چڑیاں چک گئی کیت نو چی فائدہ نو مرگات کا درچکان دانوارتا نو روے کے من یعنی کہ موش ہو گئی نو روے کے من رون ہو گئی نو تو رون بکنے اس کی پوگا دی مچنی سے اما ٹیم با خیال کو تو کہ تی دان برابر ہے تو درچکانا میشتی من تو ای پرواداری نہ کرنا گا اللہ رسول دورے حدیثا پچ کم بچار یک صحابی ہے رکھ کبرا نظر یہ اللہ پاک بیش داری پوری دنیا بزان کبرا نظر کبر کنا دننا کشی تی کبر کنا دننا کشی تی آخر کہ اللہ رسول کے رحالت واجہ بیا کے فلاح مردم یہ حالت اللہ رسول فرمائے بچار قبرہ چھے تو گھنترے مردگا مزرتگا بلے اللہ لوٹی پیچ بیداری شما چاہے کہ میں شما درمیانہ موجود ہوں اسی قصور ہمیں بھتا کہ اسی ہوتی مہاتارا یک رندے پترندی گپ پہ گوشتا من تو یک رندیاں
من تو یا کرن دیا چوشے روچ گوستا تی سرا کہتے ہی ماتا تی دستابر نوارتا یاد بداری گپا ای کوئی کمال نہیں کہ من تو بوشم ماں کمال کنا کہ موتی ماتا را پریشان کنا ای کوئی کمال نہیں ای بلکہ وبال ہیں وبال وبال ہوتی واسطہ مکٹ ماتے نیک دعائیم بکٹ پتے نیک دعائیم بکٹ ہمیشانی نیک دعائی تر سبز و آباد منور کنن ہمیشانی نیک دعائی تر آرہ رایا برن تر منزلیا برن دور بیٹا کوئی تو دعائیں دیتا ہے میں ڈوبتا ہوں سمندر اچھال دیتا ہے یکی وہ دعا کھنا گائیں منی واسطہ من بکینو سمندر منہ ڈننا کشید من بکینو دریا منہ ڈننا کشید سرک بازتی آپا بھتا گونڈے چوکیا چوب بچے تھا ضرور ماں تا پیتی نیک دعائی بھتا ضرور نیک دعائی بھتا کے بچے تھا ضرور خیر خواہی بھتا کے بچے تھا یا بداری گپا کہ ماں تو پتانی نیک دعائی اچھی انسان کامیاب بیت اور ناکام و نامراد بھی ماں مردم کہ ماں تو پتانی بد دعائی گھوم بیت اور ایک اپاں یاد بدارت منی عزیزاں اے شپاوتی واسطہ چانے سوالا و بخت والا شپی بے بنائنے کہ شمارا انشاءاللہ دین چند گپ عمل کرنے گے واسطہ میں ملیت ایک اپانی سمجھے گے بالکل کوشش بکنے وقت ہم باز گوستا لیکن منی گونشما عرض زمیشن خدا را وطی زندگیاں تبدیل کرے صد کلو یکا وطی زندگیاں تبدیل کرے وطی نماز آنی فکر مند بیویت وطی عبادت آنی فکر مند بیویت حمودہ متوجہ بیویت کے شمارا نیکی عامال دپا بکپیت نیکی عامال شمارا دس بکپیت اور ارجاگا نیکی عامالی نیکی گپی شمارا ملی تا اسر عمل بکنیت ہمیں واسطہ میں شمی دیما چند معروضات عرض کو تھا موتے متعلقہ شمی دیما چند یعنی کہ اشعار ہمشن سنائی نہیں اشیاء چی بعد میں بیان اختتام کی چیہ کہ صحبہ پدا منی ہم درس سے تو پدا کم تیاری ہم درس سے چارک ہم لوٹی تو وقت اجازت نہ دا گپ باز ہم اگر پا گپ پہ جانا گا یعنی سجی شب بروتے تو گپ نہ کٹا دینے ہمیں چو بلائیں صحبہ ہم تو گپ ہم برحال چند شیرانی گمہ موتی پدا بیان اختتام کی اے شیران توجہ سرا گوش بدارت موتے متعلقہ ہی شعر موتوں کے تیمے سارا روچی نہ روچی آدم روچی نہ روچی مردم روچی نہ روچی طالبان ترانگا وحد کپا چمچا عرصہ پر ربا ترانا گا وحدی کپا ملکموتے چنگولا ملکموتے لنکوکا ملکموتے پنجگا تو منارا کی خدا چا عذاب ساتا گوارانی دیما برات میرا ننو کسانی مات روا پتنو برو تو نوجوان موت چمپی ناگہا بچ نیم سرو نیم ترانگا دراغوشاں کے بزدگاں دراغوشاں کے بیدرا پمیرے واسطہ ذرا چمشنو کو آتا چا چا
چمیش نا کوان تا چا او مسلمانا بطر سے چا عذاب ساتا چا عذاب ساتا جنگ مردہ قولو کا تو میرے من ہو میرا تو میرے من ہو میرا چار ماہ او دا کجے انی اپے سر بہرو کا انی اپے سر بہرو کا موتو کہتے میں سرا روچی نہ روچی آدم روچی نہ روچی مردم روچی نہ روچی طالبات چوک چی دا سر گپترو بچ چی دا سر گپترو ماہما ڈنی پیڑا ماہما ڈنی پیڑا مسکتو بہرین گتر یا کے دبئیے باڑرا یا کے دبئیے باڑرا پینٹ کو ماتو براتو گوار درام روچی شرگلا درام روچی شرگلا برات گوشی پر من گڑی گوار گوشی پر من گوشان گوار گوشی پر من گوشان مات گوشی پر من بگر گو شالو گردی چادرا شالو گردی چادرا جن گوشی پر من بیار گو دہریالی سینڈلا دہریالی سینڈلا بلے کس نزان چی شانچ دا ای پدا نیتی پدا ای پدا نیتی پدا بچ بی سرات کا گلا گوشادہ ای بچ کندگا گوٹی کی اوگوں پیتیاں گون ذرو نوک دو چینگو دا چینگو زی ماتے دلا بچے دب بندن جدا بچے دب بندن جدا چینگو زی گوارے دلا جون مانی پیتیا جون مانی پیتیا بچ پی سرات کا گلا گوشادے بچ کندگا گوشادے بچ کندگا او مسلمانا بطر سے چا عذاب ساتا موتو کہتے میں سرا روچی نہ روچی آدم روچی نہ روچی مردم روچی نہ روچی طالب ترانگا وحدی کپا چمچار سا پر ربا چمچار سا پر ربا بس منگو ہمیشہ پتی بیانا اختتام کئی گوہ میں دعا کہ اللہ پاک میں نندگا ہوتی دربارہ قبول بکن اللہ لالا عبد الرشید لالا عساق